الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد المبعوث رحمة للعالمين وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، منی دوستو عزیزاں، مرچگی موضوع میں مات پتانی حقوقانی بارے ہیں. مات پتا چی حق ہستے ہوتی چوکانی سرا واللہ تبارک و تعالی مات پتان چی حق داتا چونائی موضوع اختیار لحتی مات پتانی فرمائش بیتا من استوشتگے تو چی ای موضوع آواز نہ کنے تو چیا مردمان ہوشے مات پتانی حق چی چوکانی سرا چیا مات پتا من کر رہا یہ چیز لوٹتا چیا لوٹتا کہ میں ای موضوع آبر بکنا اشیاء چی زانک بھی کہ آئین چوک آئین حقا ادا نہ کن گیا آئین چوک آئین لوگا آئین خدمتا نہ کن گیا آو تی چوکان چی رازق نیا امی وسط منی کہہ لوٹتا کہ میں ای موضوع آواز بکنا. مات پتا منی دوستان اللہ تبارک و تعالی ایک مزنی حقی داتا مات پتا و تی چوکان سرا ایک مزنی حقی ہستے. صحابہ کرامانی دورا یک یمنی کہتے چھے یمنا چی و تی ماتا حجہ کاری ماتی پیرزالی بھی آجز بیتے ہیں. یہ مات ترت نہ کنتے اے مرد ہوتی ماتا بڑا کنتے طواف کن بیتا پیرزال ہوتی ماتی بڑا ہی بیتا طواف کن گئی انی کئی ڈولا کنتے انی کجام چوک ہوتی ماتا بڑا کنتے حجہ با طواف کن انی انچی چوک ہستی مات گشتے گاڑیا کو منا پلانی لوگا بار گشتے منا ٹیم بنے انچی چوک ہستی ہوتی ماتا اسپتالا بھی نوارتے علاج وستا گشتے پلان براتا مننگا بگو پلانیا بگو میں مشغول من کار ہستی مطرح بورت نہ کنا اے مردہ منی دوستا وتی مات بڑھائی طواف کن گئی بیتا ملاقات کنتے عبداللہ ابن عمر آگو. عبداللہ ابن عمر نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابی اے مرد جوست کا عبداللہ ابن عمر گشتے عبداللہ ابن عمر منی مات منا بڑھائی میں طواف کن گیا میں یمنا چوتی مات آتا حجہ تو چی گوشی موتی مات حق ادا کتا گوش بدر صحابی چی گوشتے گوشتے توتی ماتے یک دردی چکی ادا نکتا یک دردی چکی توتی ماتے ادا نکتا ماتے بڑھائیں طواف کن گئی. مات پتا منی دوستا اللہ تبارک و تعالی ایک مزنی سکی مزنی حقی داتا ہوتی چکانی سرا ای موضوع من لوٹا صحیح قسمہ بر بکنا. اولی قسم مات پتا حق چیا اللہ قرآن و نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتا. دومی قسم لحتی واقعہ لحتی قصہ ما شما دیما بیش کنا شما بزانے انی مات پیت چی ڈولا معاملہ کنک بے گیا اتی چوکانی کر رہا چی ڈول چوک آئیں گو معاملات کن گیا اتی مات پیتا و سیمی قسم آ مردم کے اتی مات پیتانی حق کا ادا نکا مات پیتا یہ چی ناراضا آئی سزا چی میں دینا. اولی قسم میں دوستا مات پیتانی حق چی اللہ قرآن و نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتا. اللہ تبارک و تعالی فرمائنی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ تبارک و تعالی فرمائن گئی اللہ فرض کتش میں سرا کہ یکی اللہ عبادت بکنے اللہ کو شرک مکنے یکی اللہ عبادت بکنے چیا اولی حق اللہ کی تبارک و تعالی اللہ اولی حق وتی پیش کتا کہ یکی منی اللہ عبادت بکنے منا کو شرک مکنے وبالوالدین احسانا وتی مات پتانی سر احسان بکنے بزا وتی مات پتانی خدمتا بکنے وتی مات پتانی حق ادا بکنے. اللہ تبارک و تعالی منی دوستا یکی آیت تو کا مات پتانی حق وتی حقا کو ہور کتا گشتے منی عبادت بکنے منا کو شرک مکنے پد وتی مات پتانی حق ادا بکنے. اشیاء چی مارا زانک بھی کہ مات پتا چیز حق ہستے ہوتی چوکانی سرا پدا اللہ تبارک و تعالی نے آیتان تو کا فرمائنی اما یبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. اللہ تبارک و تعالی فرمائنی اگر مات پت عاجز بیتا وحدی کے مات پت پیر بیتا عاجز بیتا کمزور بیتا فلا تقل لهما اف
اور فارغ بھی مجا مات پتانی دیما مات پتی کرے خدمتی لوٹا اوف بھی اللہ تبارک و تعالی گشتانی دیما مکان اوف بیچارے من دوستان چنچکی کسان کی لفظی اشاچی کسترین لفظ نی اللہ تبارک و تعالی فرمائنی مات پتان دیما اوف بھی مکان کدی اللہ تبارک و تعالی فرمائنی اگر مات پت عاجز بیتا چیا ایٹے با مات پت گشتر محتاج با ہوتی چوکانی وستا وحدی کے عاجز با پیر بنتے عمرہ آئین دل کمزور بھی آیا وتی جوانی بوتے وستا آیا وتی صحت بوتے وستا آیا وتی مال بوتے وستا وحدی کے عاجز بیتا آتے محتاجا تی خدمت محتاجا اللہ تبارک و تعالی فرمائنی آیان دیما اوف فارغ بھی مجا اوف بھی مگو آیان دیما چیا بعض چوک ہستی ہوتی مات پتانی خدمتا کنا بلے اوف بھی کننتے یا برے اگر مات پہ چیزی لوٹی فلانی من چوک چو بکم لوستا ہے بڑے فارغ جا مات پتان دیما اگر تو اوف بکنے مات پتان دیما بزن تو ایک مزنی گناہی کو ولا تنہرہما اللہ تبارک و تعالی فرمائنی ولا تنہرہما علماء کرام فرمائنا بزن دستا بھی چو مچنڈ مات پتانی دیما اگر مات پتان دی کر رہا چیزی لوٹے من دوستا دستا بھی چو مچنڈ اے دستے چندینک بھی ایک مزنی گناہی مات پتانی دیما اگر تو دستا بھی چندین ہے بزن تو مزنی گناہی کو فرمائنی اللہ تبارک و تعالی وقل لهما قولا كريما پا اخلاق آیا عبر بکا پا ادب آیا عبر بکا واخفض لهما جناح الذل من الرحمة وترى آیا دیما کسان بکا پا اخلاق آیا پیش بیا پا اخلاق آیا عبر بکا وتی آواز آیا دیما برز مکا وقل رب ارحمهما كما ربياني صغيرا ودوا بلوٹ وستش بگو یا اللہ رحم بکا من مات پتانی سرا یا اللہ من مات پتانی سرا رحم بکا اما ڈولا کی کسانیہ منا رودین تگے کسانیہ من سر بزگ بیت تگا پا رحمی منا رودین تگے انچو رحم بکا منی مات پتانی سرا اے ڈولا منی دوستا اللہ تبارک و تعالی فرمائیں گے مات پتانی حق وگوش بدار نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیثا حدیث صحیح بخاری و مسلمہ ہستی روایت کتا حدیث عبداللہ ابن مسعود عبداللہ ابن مسعود گشتی من نبی کریم صلی اللہ علیہ وسلم جس کتا ما گشتی یا رسول اللہ کجام اعمال اللہ تبارک و تعالی گیشتر دوست بھی میں کجام عملہ بکنا کہ اللہ تبارک و تعالی گیشتر دوست بھی فرمائنتا نبی کریم صلی اللہ علیہ وسلم الصلاة على وقتها گشتے نماز پاوتی ٹیمبا اولی چیز اللہ تبارک و تعالی گیشتر دوست بھی نماز پاوتی ٹیمبا نماز بکا گشتے میں گشتے یا رسول اللہ ثم ای میں گشتے نماز چی گرا عمل اللہ تبارک و تعالی دوست بھی چی گو نبی کریم گشتے روچگی اینا گشتے حج اینا گشتے زکاة اینا اچھا ای رکن دین ہے بچہ نماز اچھا رن چیگو نبی کریم صلی اللہ علیہ وسلم گشتے بر الوالدین گشتے مات پتانی سر احسان کنگ مات پتانی خدمت کنگ نماز اچھا رن درو چیزان چا اللہ تبارک و تعالی دوست بھی مات پتانی خدمت کنگ مات پتانی خدمت منی دوستا ایک مزنی عبادتی اسی معنی زیانی چیئے گا اللہ تبارک و تعالی عبادت دوست بھی اگر مات پتانی خدمت اللہ تبارک و تعالی دوست بھی بزا بندہ بھی اللہ دوست بیتے کہ مات پتانی خدمتا کا زانے اسی معنی چیئے اگر اللہ تبارک و تعالی ترہ دوست بھی اللہ اگر کسی بندہ دوست بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی توارکنتی جبریل ہفتمی آسمانا اللہ تبارک و تعالی مخاطبہ کن جبریل گشتے اے جبریل منوتی پلان بندہ دوست بھی تو دوستی بدار اللہ تبارک و تعالی من دوستان تو عبد یا ضعیف عبد یا اللہ تبارک و تعالی اللہ جبریل گشتے جبریل منوتی پلان بندہ دوست بھی تو دوستی بدار سبحان اللہ تو سرزمین نہ تر گئے اللہ تبارک و تعالی ترى آسمان دوست داری جبریل ترى دوست داری نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی پدا جبریل سجی آسمان آواز دانتے ہفتنے آسمانا کہ اللہ تبارک و تعالی اوتی پلان بندہ دوست بھی دوستی بدار ہے گوڑا سر درو آسمان مردم ترى دوست دارا ملائکت آسمان ہے ترا دوست دارا تو سرزمین نہ تر گئے رندہ فرمائی نبی کریم صلی اللہ علیہ وسلم یوضع له قبول فی الارض اللہ تبارک و تعالی ای وسط قبول سرزمین نہ ایرکان قبول ایرکان چی معنی بذا سرزمین نہ سجی مردما دوست بھی بچ انچے مردم نے ہستے تو انچو گندئی ترا دوست بھی اللہ تبارک و تعالی یہ سجی آسان راہ آسان کا سجی کاراں یہ آسان کا ہر جگہ یہ رو یہ کار آسان یہ سرا بیان بذا اللہ تبارک و تعالی قبولی شیز کا ایرکتا وحدی کے تو مات پتانے خدمتا کنے اے رولا اللہ تبارک و تعالی یہ اجر ترا دا یہ ثواب اللہ تبارک و تعالی ترا دا وگوش بدار اللہ تبارک و تعالی جیوشی ووصينا الإنسان بوالديه حسنا
حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. الله تبارك وتعالى فرماني ما فرض كتا بندائن سرا کہ خدمت بکننتی وتی مات پتے وصینا بزما فرض کتا بنی آدم سرا وتی مات پتا نے خدمت بکنا پورے اکی جوست کنتی وشتے یا رب چیا. اللہ تبارک و تعالی فرمائنی حملته امه وهنا على وهن وشتے ماتا ترى لاپا کتا پتکلیفی ماتا ترى پیدا کتا پتکلیفی ماتا ترى رودین تا پتکلیفی امی وسط اللہ تبارک و تعالی وشتے احسان بکا یعنی سرا آئین خدمتا بکا أن اشكر لي ولوالديك إلي المصير. منی شکرہ بغیر اللہ تبارک و تعالی فرمائنی وتی ماس پتانی شکرہ بغیر. ونبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی یا صحابی کہتے نبی صلی اللہ علیہ وسلم کہہ رہا پوچھتے یا رسول اللہ من لوٹے جہاد بکنا مرد اتکا نبی کریم صلی اللہ علیہ وسلم کہہ رہا لوٹی جہاد بکنا جہاد شما زانے ایک مزنی عبادتی فرمائت نبی کریم صلی اللہ علیہ وسلم ترمات پہ حسن زندگا گشتے ہاؤ گشتے ففیہما فجاہد گشتے بروتی مات پتانے خدمتا بکن تو بزن جہاد کرنے گئے جہاد آچی منی دوستا مات پتانے خدمت مسترے اے اتکا مرد نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا لوٹی جہاد بکن لوٹی جنگ بکن کافرانگو اللہ دین وستا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی ففیہما فجاہد وتی مات پتانے خدمتا بکن تو بزن ایک مزنی جہادی کتا بزن تو ایک مزنی جہادی کرنے گئے. ونبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی حدیث طبرانیہ روایت کتا کتابتو الکبیر وصحح کتا امام الالبانیہ صحیح حدیث فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم رضا الرب فی رضا الوالدین گوشتے اللہ رازق بیگ مات رازق بیگ مات پتانی رازق بیگے اگر مات پت سرا رازق بیتا بزا اللہ تبارک و تعالی سرا رازق بھی چیا بعض مسلمان ہستے نماز کنا زکات دینتے حج کنا روچگی دارنتے بلے مات پتا انہیں رازق نہ اگر تو چیئے اس تے یہ بات تا کر گئے کہ اللہ تعالیٰ چی رازق بھی نا اگر مات پت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی رازق نہ اللہ بھی تبارک و تعالیٰ تعالیٰ چی رازق نہیں اللہ مات پتا نے حزمتا بکن یہ اللہ تبارک و تعالیٰ تعالیٰ چی رازق بھی اور اللہ تبارک و تعالیٰ فرمائنی منی دوستان گوش بدارے چطورے حق داتا اللہ تبارک و تعالیٰ مات پتا فرمائنا الله تبارك وتعالى وإن جاهداك على أن تشرك بما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا. الله تبارك وتعالى فرمائني اگر تی مات پت کافر ببا اگر تی مات پت مشرک ببا ترا ظهور بکنا کہ شرک بکا منانگو کوپر بکا منی سرا ای چیزا آئین ابرا ممان بلے دنیا تو کا آئین خدمتا بکا دنیا تو کا آئین حق ادا بکا اچھا کافرہ مات پت ترا زور کنا گشتے کفر بکا گشتے کفر مکا بلے ہوتی مات پتا یلو مدے بلی کافرہ اگر کافرہ ودی وستا بلے آئیں یلو مکا آئیں خدمتا بکا ای دولا منی دوستا اللہ تبارک و تعالی حق داتا مات پتا. و نبی ابراہیم کساش مدرز آنے مات پتی بت پرستی بیتا نبی ابراہیم بت عبادت کتا او کافرانگو ہورا وحدی کے آس روک کتے بلوٹا بسوچنتی نبی ابراہیم بلے چیڈولا نبی ابراہیم پیش اتکا ہوتی پتگوما کافری بہت عبادت کا لوٹی ابراہیم بکوشی علیہ السلام. اللہ تبارک و تعالی فرمائنی سورت مریم تو کا وحدی کے مخاطبہ کو ابراہیم ہوتی پت چی وشتی جا کی کو پت دیما وتی آوازی برس کو تو کافریت و مشرکی اللہ تبارک و تعالی جہنم ابا انا گشتی یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا گشتی ہے ابا جان بچال چطور پیش آت نبی ابراہیم تی پتہ کر گما کافری مشرکی گوشتا اے ابا جان تو چیئے بوتانے عبادتا کنے اے بوت ہے ابران گوش ندارا اے بوت عبار نہ کنا اے بوت ترا نپا نہ دیا تو چیئے شان عبادتا کنے پتہ دمی آیت فرمائنی یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیہ گوشتا ہے ابا جان شیطان عبادتا مکا شیطان کافری بیتا کفری کتا اللہ تبارک و تعالی چیئے بہتتا عبادت کنگے بزا شیطان عبادت کنگے پتہ سیمی آیتا گوشی یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا گوشتا ہے ابا جان منت رسی اللہ تبارک و تعالی ترا عذاب کا اللہ تبارک و تعالی دوزایا بارتے یہ چیزا مکا ابا جان چطور اخلاق گموتی پتہ گما برکن گئی پتہ ہی چیزو گوشتا انت راقب عن آلہتی یا ابراہیم گوشتے ہے ابراہیم اگر تو بس کنے گئن یا بیا عبادت بکا بطانی
اگا متر سنگسار کنا وتی ملکا چی طرح گلینا طرح جنا سنگانگو وتی ملکا چی گلینا چی گو گڑا نبی ابراہیمہ وتی پتا زائدہ درات وتی پتا ابریدہ انا گشتی سلام علیکہ گشتی ابا جان منی نیمگا چی طرح نقصان نرسی سلام علیکہ ساستغفر لک ربی گشتی ابا جان منی نیمگا چی طرح نقصان نرسی وما اللہ کررت یستا دعا لوٹا اللہ کررت یستا ما دعا لوٹا کہ اللہ تبارک و تعالی طرح ہدایت بدا اے ڈھولا منی دوستا نبیوں ہوتی پتانگو پیش حق کا نبی کریم اور نبی کریم صلی اللہ علیہ وسلم اجو حدیث برمانی حدیث معاویہ بن جاہمہ السلمی کہتے نبی کریم صلی اللہ علیہ وسلم کر رہا کچھتے یا رسول اللہ ما لوٹن جہاد بکنا تی گما یہ جگہ مردی بھی کہتے کچھتے یا رسول اللہ ما لوٹن جہاد بکنا تی گما فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم بروتی مات خدمتا بکا اسی مات زندگ بھی اے پدا کچھ یا رسول اللہ ما لوٹن جہاد بکنا تی گما کچھتے بروتی مات خدمتا بکا سیمی رندہ کچھ یا رسول اللہ ما لوٹن جہاد بکنا تی گما فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم ویحک الزم قدمیها فثم الجنہ اگر کسی سرا اگر چوکے سرا بازدک کے کدی کدی پیت چی گوشی نگبات وہ نگبات نا چومکا نبی صلی اللہ علیہ وسلم گشتے صحابی وستا ویحک بزاو نگبات بروتی ماتے پادان کر رہا یہ خدمتا بکا فثم الجنہ تی ماتے پادان کر رہی جنت جنت اللہ تبارک و تعالی فرمائی نبی صلی اللہ علیہ وسلم تو جہاد لوٹے کنے جنت لوٹے جنت تی ماتے پادان کر رہی الزم قدمیها ای پادان کر رہا بنا جنت یودا اللہ تبارک و تعالی کسک حق نظام تگا ماتے پتے بغیر اللہ تبارک و تعالی وحدی کے وتی جنت ماتے پادان چیرائی کتا گشتے الزم قدمیها فثم الجنہ وتی مات پتے پادان کر رہا بنا اودا جنتے و نبی کریم صلی اللہ علیہ وسلم من دوستا وحدی کے روتی وتی ماتے قبر زیارت کنگا گری میں نبی کریم صلی اللہ علیہ وسلم روتی ماتے قبر زیارت کرنا گری سگ گری تھی نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام گوم برتے گریوان ای گوما کشنچی تو چیا گروہ یا رسول اللہ کشتے ما اللہ اچھی اجازت لوٹتا ما ہوتی ماتے قبر زیارت بکنا اللہ تبارک و تعالی من اجازت داتا و من لوٹتا دعا بلوٹا ہوتی ماتے وستا اللہ من اجازت نہ داتا چیا یہ مات کافر ہی بیتا مرتا جائز نہیں کافر وستا دعا لوٹی نبی صلی اللہ علیہ وسلم ہوتی ماتے دوستیاں گری گشتے اللہ من اجازت نہ داتا میں دعا بلوٹا ہوتی ماتے وستا مات پیت منی دوستا ایک مزنی چیز ہے مات پتانے مردم نامہ گری دلتوں کا ایک رحمتی چسب بھی دلتوں کا یک اطمینانی چسب بیتے ہیں مات پتانے مردم نامہ بھی گری اویس القرنی ایک حصہ بلکہ ہما عشق تھا نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث برمانی صحیح مسلمہ حدیث ہستے عمر گشی عمر الفاروق نبی کریم گشتے عمر الفاروق اے عمر یا ٹیم بھی ایک مردی کہتے ادا مدینہ ای نام اویس القرنی ای بغت اس دعا لوٹی نبی کریم صلی اللہ علیہ وسلم مرد نہیں تھا گشتا یہ ایک بیماری بیتا نبی صلی اللہ علیہ وسلم صفاتا یہ گشی عمر گشتا یہ ایک بیماری بیتا اللہ ای دعا لوٹتا اللہ وشکتا یہ بیماری نبی صلی اللہ علیہ وسلم وفات کا ابو بکر دور کہتے ابو بکر وفات کا وحد عمر بن الخطاب خلافت بیتے ہرچ مردمی ہرچ غافلہ یمنا چکے عمر جوستش کا گشتش مرا اویس القرنی گونیں گو چیئے نبی صلی اللہ علیہ وسلم گوشتا عمر ازانتا یقیناً کہتے یا کنچو غافلہ کے جوست کا ابو عمر گشتش مرا اویس القرنی گونیں گو گشتے ہاں عمر آئیں پہلا آہیں ودوشتا تھا عمر بن الخطاب روتیں کر رہی عمر بن الخطاب فاروق الامہ مسلمان خلیفہ امیر المؤمنین روتے اویس القرنی واسطہ گشتے من استا دعا بلوٹ گشتے یا امیر المؤمنین من تے استا دعا لوٹا تو امیر مؤمنین آنی تو خلیفہ مسلمان آنی من تے استا دعا بلوٹا عمر بن الخطاب گشتے ہاں من رسول اللہ من استا گشتا گتر شیعہ کو ملاقات بھی بکشت استا دعا لوٹی زانے چیا نبی صلی اللہ علیہ وسلم فرمائی چی دعا واپس نوا گشتے ای مہربان بھی تو تی مات وسرا امی وستا اللہ تبارک و تعالی چی دعائے واپس نکا ای مہربان بھی تو تی مات وستا و تی مات خدمتی کتا عمر بن الخطاب شیعہ چی لوٹ گئے کہ من استا دعا بلوٹ اللہ کرا تبارک و تعالی مات پتانی خدمت منی دوستا ایک سکی مزنی عبادتی آئین حق کسا نظانتا بغیر اللہ تبارک و تعالی دومی قسم میں موضوع ہے میں لوٹا لہتی قصہ شمی دیما پیش بکنا ما چارے چھ ڈولے مردمتی معاملہ کن گئے ہوتی مات پتانگو
ما مردمان ابر نکنا کہ سین یارا کہ اوتی مات پتانی خدمتا کنا مردم کہ مہربان اوتی پتماتان وستما این کہ سین یارا چیا مردم اگوتی مات پتانی خدمتا کنا آئین وسط مہربانی یک احسانی نہیں کن گئی تھی مات پتانی سرا ای سرا فرضی چیزاں کنتے ای سرا واجب وحدی کے مہربان بھی ہوتی مات پتانی وسط ای وکی فرضی کن گئی تھی ای کہ سین من یارا ما کہ سین کارا مات کہ ہوتی مات پتانی سرا ظلم کننتے چیڈولا ظلم بھائی گئی مات پتانی سرا گوش بداری قصہ ایک قصہ میرے دوست ہے یہ زرگیریہ عالمیہ گوشتہ سعودیہ ہے یہ زرگیر دکانہ ایک قصہ بیتا یہ زرگیر فرمائنی گوشتے روچ موتی دکانہ نشتگ بیتا گا 4 مردم پترتا منی دکانہ یا نوجوانی گوتی جنینہ گو یا پیرزالا چوکی بڑھا بیتا یہ گوشتے پترتا گا منی دکانہ عید نزدیک عید ٹیم بیتا گوشتے شاہ سوہر 4 تگا ای نوجوان جنینہ ارچ سوہری پسند کتا ای نوجوان درو زور تگا ای نوجوان گوشتے درو زور تگا سوہر من اس نے گوشتے کی حساب بکا گوشتے ما حساب کتا ما گوشتا 20,000 ریالا 20,000 ریال سعودی و 20,000 ریالا انگا 100 ریال سعودی پیرنتے گوشتے نوجوان گوشتا چیا ما حساب جاتا من کرا پورا 20,000 گوشتے ما گوشتا پیرزالا تی ماتا 100 روپیہ مدرکی زورتا چین چکا 100 روپیہ گوشتی پیرزالی ماتا تیگا مدرکی زورتا جنینہ 20,000 ریالا سہر زورتا اگر چوکا بلتی بھی شرہ گوش بدارشی چوکا چی گوشتا گوشتی مدرکی زورتا دوری داتا گوشتی کی سہر پیرے نانی وستا نیا سہر میری دوستا گوشتی کی پیرے نانی وستا نیا ای مرد گوشتے ای پیرزال درد کا دکانا چی ظاہری کتا شتا گری تگی شتا گاڑیا گوشتی چی جنینہ ابر داتا نوجوان ہے گوشتی کی تو چی کو تی مات تو چیا چوکو شما خیلہ بزدگی ات کا ای سرا اننا گوشتی تو تی مات چیا چوکو میں چوکا بڑھا نکا میں چوکا نرو دی نیتے امی واسطے گوشتی تو چیا تی مات ظاہر برائیں اے ڈولا کھانے گیا ہمیں ماتا ہوتی گوشتی چوک شتا ماتا واسطے گوشتی کی بیا اما ارچ سوہری لوٹے گرے کئی خاطرہ ہوتی جنین خاطرہ گوشتے اما بھی ارچ سوہری لوٹے گرے ماتا گوشتا ما نلوٹا سوہرا تو ملی دل پروشتا ما نلوٹا ایدہ خوش بے مردمان گما اے ڈولا کھانے گیا ہوتی ماتا چی احسان ہستی تی جنین تی سرا چی حق ہستی جنین تی سرا تو ماتے گما چوکن گئے ماتے احسان تی سرا ہستا تی پیدائش پیسر ای احسان کتا تی سرا تو ای لافا بیت گئے جنین وستا ما ماتا ایڈو لکنی اور گوش بدارے ایدو بھی قصہ ایک قصہ جرید اخباران بھی داتا گئے معروف ہے قصہ یک مردی گوشتے ما شتگی شپا چوکتی زورتگا شام ٹیمہ شتگی درگئے کنارہ نشتگی او دے شام کنے بلی چوک لیب کنن تیم پتا کانی لوگا گوشتے ما شتگی نشتگی او دا ما چارتم درگئے کنارہ پیرزالی نشتا گوشتے پیرزالی نشتا دریا کنارہ کس نہیں گومائی شپ ٹیم بھی گوشتے ما نشتگی شام کتا چوکا لیب کتا مودا ما گوشتے ما روی بے وحد بیتا ما چارتا پیرزال کرا کس نہیں آتے ما شتگا جوز کتا ما گوشتا اما تو یو قدر نشتگے تی کرا کس نہیں استے گوشتے کہ آؤ منی چوکا منا دا نادین تا گوشتے کہ منا کاری ہم کایا یہ مرد گوشتے ما گوشتا اما ملی بے وحدی آنی کس نہیں دا شپا گوشتے کہ انہ منی چوک کہتے ملکی کاری بیتا کہ منی چوک گوشتے ما شتگی گاڑی ہوتی سامان نہیں کتگا گوشتے منی دلا نمان نتا مش پتا شتگا گوشتا اما بری ماتر لوگا رسینے گوشتے کہ انہ منی چوک کہتے یہ چٹی ایشی مل کر رہی رکتا یہ مرد گوشتے ما گوشتا اما چٹیا بوانا گوشتے کہ ہاو گوشتے ما وحدی کی چٹی پکتا چی لکتا چوکا چٹی تو کا گوشتے کہ چوکا لکتا ارچی چٹی وانی ای پیرزال بزیرت دار العجزہ ببا دار العجزہ چیئے اما جاگیا کہ مات پتان پیرینان خدمتا کننتے چوکا دور داتا دریائی کر رہا گوشتے بلی پیرین زالا ببیرے دار العجزہ ببلتے اما جاگیا کہ حکمتا ہیر کتگا پیرینان خدمت کنگا وستا ای ڈولا کننتے مات پتان نگی چوک بازیں چوک ای ڈولا کننتے مجرمی چوک ظالمی چوک خبیثیں چوک واللہ آئینی دل مرتا آنی دل تو کا رحمت نیستے ماتا چوبکا وتی جنینہ چی ڈولا سنبھالی چی چیز ما ندیے وتی جنینہ وحدی ماتے باری کہتے چوکی چیزا لکنا چنچو چوک ہستے انہی لوگا پترتے تو فائی گونا
ورگی گونا روتے ہوتی جنین وستا پیرزالی مات نشتا چار گئی مات نشتا لوگ چار گئے یہ چیزیں زیرتیں بارتے ہوتی جنین آدم تھے اگر تر رگا روتے ڈرنا پیرزال لوگا نشتا ہوتی چوکا بارتے تر رگا چنچو یہ چیز ہستے میرے دوستاں قسم منا خدا باز مردم ہستے چوکا نمتے اے ڈولا معاملہ کا نمتے تھی مات پہ تانگو عام ہاتھ پہ کہ آیا ترہ ہچ دل نبی تا ایک ایسا ہے کہ سیمی کے گوش بدار ہے ایک جنینی وقت روایت کتا ایک ایسا ایک جنین گوشتے مسیر کتا من اللہ تبارک و تعالی چوک داتا آخریہ گوشتے من چوکی بیتا بچکی چند ماہ رد من مردہ وفات کتا گوشتے وعدے کہ من مردہ وفات کتا موتی چوکے پیت من بیتا گا چوکے مات من بیتا گا آئیے گوہار من بیتا گا آئیے برات من بیتا گا آئیے سنگت من بیتا گا ما رود تشریح سرا تعلیم داتا جامعہ وانتگی وحدی کے خلاص کتا جس وانا کارا لگتا گوشتے منی چوک کارا لگتا میں گوشتے منی چوک کا سیر دیا چیئے مات پہ تمنا کا مدہ منی چوک آرام بھی ہوتی لوگا موتی چوک ہوتی نماز کا بگندہ ہوتی چوک کے چوک کا بگندہ مات پہ چنچو خوشبہ ہوتی چوک کے خوش بیتے یہ گوشتے موتی جن کی چارتا شرم دم ہمسائیگی بیتا جن کے دیندار جن کے اخلاق والے جن کی مسیر داتا ہوتی چوک گوشتے اللہ تبارک و تعالی دو چوک داتا گا ایک جن کی ایک بچ کے گوشتے 5 سالہ ای وتی جنین گوما بیتا 5 سالہ چھ رند گوشتے گوشتے کی میں جنینہ نلوٹا ای جنین بے تعلیم میں معیشی نلوٹا گوشتے ہوتی جنین طلاقی داتا گا جنین طلاق داتا گا یک رندہ یا کنچین ٹیچری سیر کتا یا جنین گفتگی جنین ای جنکا ٹیچری بیتا سکولا وانین تگن تی چوک گوشتے منی چوک کارا بیتا منی نشار کارا بیتا من گوشتا لوگے کارا من کنا منی نشار بازا کارا این کارا چی کہتے ہیں دم بڑھتگی لوگے کار گوشتے دورو منی سارا بیتا گا لوگے کار گوشتے دورو منی سارا بیتا گا کنور منی سارا بیتا گا وحدی کے کارا چپکا گا مک ورگ دیما داتا گا ورگ وارتا گا ورگ ما چیست کتا گا لوگے خدمت درو من کتا گوشتے گوشتے ایک ٹیم بیات کا منی نشارا گوشتا منی چوکے وستا منہ تی ماتے کار دوست نبا منہ تی ماتے کار گوشتے کی دوست نبانتے وہ کنور بھی منہ واش نبا تی ماتے بے من نوکری کاری گوشتے نوکری آرتگے نوکرم دا لوگا بیتاگو نوکرم دا کار کنور چیز کتا گا گوشتے منی نشارم دا منافقی کتا منی چوکے وستا گوشتے کی تی مات ای نوکر کارا نہیں لی ای نوکر کنورا نہیں لی ہر چیز دخل اندازی دانتے زانی چوکا چیئے کتا چیئے گوش بدار ہے نگی میں زمانہ کے چطوری چوک ہستے گوشتے منا لوگا چی دن نہ دکو تگے لوگا چی دن یک کمرائی بیتا نوکر جاگا بیتا منا مودا بورتا گنا دین تگے گوشتے کی تو لوگا چوک نوکر کارا نہیں رہے مات دار کو تگے میرے دوستوں ہوتی لوگا چی بورتا گی دن نوکر کمرائی نا دین تگے اگر ہی چیز بھی بختے نہیں بس شر رہا نوکر بورتا گی لوگا نا دین تگے گوشتے نوکر میں کارا کنتے تو ہچ نہ کنے تو برو نوکر کمرائی نا دین مات روتے نوکر کمرائی نندی دن نوکر لوگ تو کئی کچھ نوکر نے خدمت کا ترا مچی کرے اے ڈولے چوک ہستے اننی اے جنین گشتے یا روچے اتکا منشت کا دگے علاقے یا وتی جنک چارگا من جنک سیر کتا دگے علاقے یا گشتے منشت کا دو روچا وتی جنین او دے جنک کرا بیتے گا دو روچا رنگ گشتے ما اتکا گا ما چارتا منی باز منی فاشک ڈننا گود ڈننا کب تک کبرائے چی رنگ کمرہ کھوبلے گشتے منشت کا دروازہ ٹوکتا منی نشار درد کا وہ چوک منی آئی پوشتا بیتا گوشتے من گوشتا چیا منی گوشت شما ڈرنا دور داتا گا گوشتے کہ مارا اشتورا کھا رہا ما اشتورا ہوتی سامانا ماں کنی اشتورا ہوتی سامانا ماں کنی ماتے گوشت ڈرنا دور داتا گا باز گوشتے من گوشتا شریف ماں کجا بروان گوشتے کہ تو وقت آنے اب جاگی اور روے برو مارا جہاگانی لوگ تو کا چوک گوشتا سا منی آئی پوشتا نشار ای ڈولا گوشتے کہ ماتا ہتنا گوشی چوک چوک نشار گوشتے ہر جاگی روے برو نی مات ہر جاگی روتی برو آئیے لوگ تو کا جاگا نیستے ماتا اے مات گوشتے منا گیشتر چیئے تا ورتا منی چوک آئیے پوشتا اشتاتا ہے چنا گوشنے آئی یا اللہ ما کجا بروا ما کجا بروا یہ شپت ہاریہ زمستانی گوشتے ما گوشتا یا اللہ ما کجا بروا منی چوکا گوشتے ہے چنا گوشتا یا قبری بھی نکتے گی
وش مشهد قوتي أمسايقان كرا مقشتا شيء بقشا أمسايقان وش ما حقيقة قشتا مني چوكا مناغو چوچو كتا مني چوكا مناغو چوچو كتا ما مرچی شفا شما کرا با بعد صحبا مني جنك کے من رہو جنك کرا وش مني أمسايقان قشتا لوگ تي لوگ اچھتے بنشت کنے برن وش ما تلفون كتا دي جنك واسطا ما قشتا بيا مني برات تي براتا چو كتا مني گوما من لوگا چی گلن تگے من لوگا چی گلن تگے من لوگا جاگا نیستے ما أمسايقان کر رہا تو بیا من بزی باندھا گوش بدار جنکا چی گوشتا جنکا چی گوشتا اندی بہتی گاڑیاں رہا دیا جنکا گوشتا اما تو دو روچا بے لوگا بیتگے منی مار دوش نبیتا تی بیگا میں لوگا ما اتک نکنا تا نظرت نکنا یا اللہ چوشی چوک ہستے نہیں رو لکنتی بات پتانگو ہوتی ما اتکو جا روتی چوک بچکی نظیری جنک نظیری تے امسائگان لوگ ایمات چیک وزیتے آمات دلا چوک کے رو دینے تنتے ہوتی لاپائی کو تھا ایڈو لکھن گئے ہوتی ماتا گو ایڈو لکھنتی چوک ہوتی ماتا گو نشارہ منگوشا ظلم مکنے ہوتی تریانی سرا ظلم مکنے ہوتی تریانی سرا شما چھ حق کتا آئین چوکا لی سرا آئین چوکا کہ شما مردہ شما ہوتی لاپا نقطگا شما تکلیفی نکشتا آئین وستا شمارا بھی مات ہستی شما لوٹے ہوتی ماتا نے حق ادا بکنے نا آیا بھی ہوتی مات پتا لی سارا حق ہستا شمارا بھی چوک ہستے بعد شما لوٹے شما چوک حق ادا بکنا ای رولا کھانے ہوتی بدری آنگو چیا باز نشار ہستے ظلم کنا ہوتی تری آنگو واللہ حق کے نشار ہستے ہی ملکا نتو کا جندش کارا ہے چوکا تری رو دینی تے بلے آنگا چوک اشتری چوکرو مرنتا نگرا او ما بچکا چوکا گوشا توتی جرینی واسطوتی ماتا چوکنے اما مات کہتے ایا احسان تی سرا ہستا تی بیگا چی پیسر تراوتی لاپا کتگی آ تکلیفیا مگو کے چڈولا نو ماہ تراوتی لاپائی کتا ہر چون تو لاپتوں کا مزن بیان بیتے گے آگیشتر گران بیان بیتا مات وحدے کے طرح نو ماہ بیتا ایا مردمانی ڈولا وارت نقطہ ورگ وقت نبیتا مردمان دولا گشتگی بلکہ منی چوک تکلیف بھی من بلیتا منی چوکا چیزی بھی چھوت نبیتا دو گامی نچتا مردمانی دولا وحدی کے پیدا کی ٹھیم تی بیتا ایا موت ہوتی چھما گو دیتا تھی ماتا وحدی کے تر پیدا کی کتا موتا دیو جنگی کتا تو کہ درد کے چوک پیدا کی بیتے گے بچ کندت گی وحدی درد درو بیال کتا گا گشتگی منی چوک سلامتی بچ کندت گی وہ تی نجاسات وحدی کے تو پیدا کبیت گے میچی نگا مل تی نجاسات سپائی کت گے وہ تی مبارکی دستانگو وہ تی نازر کی دستانگو تی ماتا تی نجاسات سپا کت گے یاد بکا آٹیں با تی پیشا پی سپا کت گا تی لغبوجی سپا کت گا وہ تی مبارکی نرمی دستانگو آئی لاپا ورگ نشتا دا کی توسیر نہ بیت گے آئی کوٹ تی وستے یک بزمی بیتا آئی گوار تی وستے یک وراکی بیتا آئیے شپا چما آئیے واب نہیں تا دکتا واب نہ کبتے گے اے رولا تکلیفی گچتا ماتا تھی وستا اگر تو بیمار بیتے گے آتا راچی گیشتر تکلیف بیتا تو بلکہ شپا واب کبتے گے آئیے چما واب نہیں تا کہ منی چوک تکلیفی بلکہ شپا بوستی بھی منی چوک چطو رہی اے رولا نی معاملہ کنے تو اسی ماتا گو اے رولا اسی ماتا تو کشے لوگ آچے جنین وسطی ماتا عبر دے جنین وسطی ماتا حقل دے مات ایک نعمتی اللہ تبارک و تعالی تر داتا مات ایک گنجی اگر اللہ بخشتا تی وسطی دستانی دلا بکاوتی ماتا واللہ میری دوستاوتی دستانی دلا بکنے اچھی مات ہستے اللہ بخشتا وہ پتانگو بھی ماں ماتے گیشتر کے سین کار گئے چھے ماتے حق گیشتر چوکن سرا وہ پتا بھی ایک مزنے حق کی چوک کے سرا ہا آیا ہوتی جوانی تی پتا بو وتی صحت بورتی وتی مالی بورتا تکلیف اوشتے برمانی موتی چوکا وانینا وتی چوکا ریو دینا وتی ملکی یلدہ وتی ماتی یلدہ خاصا میں بلوچ پتا بلوچ مردما وتی ملکی یلدہ تا چیا گوشتے کہ میں چوکانی مستقبل شربی بھی میں چوک شربی منتے ملکانتوں کا بواننتی اے رولا کنے ہوتی پتا گونا اگر تاو مرچی ارچی ہے ہستے اللہ چی رند ہوتی مات پتانی برکتا
اگر مرچی تو ڈاکٹر ہے، اگر مرچی تو انجینئر ہے، اگر مرچی پائلٹ ہے، اگر مرچی مولئی ہے، اگر مرچی تو قاضی ہے، وتی مات پتانی برکت تو ای حالتا رستگے مرچی وتی مات پتانی سبب مرچی تو ای جاگے رستگے آئینی فضل ہستے انتی سرا، آئینی کرم ہستے انتی سرا. اس میں سرا بھی جو ایک قصہ بیتا، ایک عالم ذکر کتا، یہ عالم علاقہ ہی قصہ بیتا. یہ عالم گشتے ایک مردی بیتا 10 چوکی بیتا گا جندے غریبی مردی نہیں بیتا، ہر گاڑی گونی بیتا کار کتا بزگا پروٹی چیزیں سبزی بہائی کتا وتی چوکی دہی رو دین تگا. وہ ہمیں چوکانچی یکی بیتا گشتے دا کے کالجہ جامعہ رسین تگی چوک اچھ دولا تکلیف بیتا گشتے کی موتی چوکا وانی نا چوکی میں نے دوستا وحدی گشتے کہ جامعہ رسیتا بے فائدے بچکانے امرا بیتا، بے فائدے بچکان گوشتا دا کے راستہ ساری کپتا ہیروین کشگا و چرس کشگا دا کے ہیروین کتا ہی چوکا مدام پہ تو استاد کا گشتے کی منا پیسہ بدے ملوٹا ہیروین کنا وحدی کے پتا نداتا جنگ بیتا ہوتی پہ گما ہوتی پیتی جاتا پیسہ زور زور تگا آپیت کہ بڑی کومپ بیت آجز بیت تئی وسطہ کمزور بیت تئی وسطہ ترہ جامعہ رسیلتی تولی آئیہ جانے لوٹے مال آجی وسطہ بھی نشائی وسطہ گشتے یار روچے انچے اتکا پیتے گما جنگی گتا پیتا پیسہ نداتا یہ شتا گشتے تیزاب گتگی تیزاب گشتے جاگے گتگی اگر ہوتی جامعی توکا شیئے تخصص انچے وانگی بیتا تحتی تیزابی چوارد کتا شیشگی توکا گشتے اتکا لوگا پیتے واب بیتا گشتے تیزاب پورا ہی ریت کا گنتے ہوتی پیتے سارا وتی پیتے سارا پورا ہی تیزاب ریت کا گا گشتے پیتے ہر ڈمود درد کا گا تحتی سارا ظاہر بیتا گا چی وسطہ نشے وسطہ آپ پیتا کہ وتی سجی زندگی خلاص کو سجی زندگی ساگی تی تکلیفی تی وسطہ چند نشے وسطہ آپ تیزاب ریت کو دی پیتے سارا منی دوستانی چوب آئی گئے مات پیتانی گوما کجا شر بھی چوشے چوک واللہ بے شر بھی چوشے چوک اگر تو ہوتی مات پتانگو چوٹ بے کنے اللہ تبارک و تعالی بھی باندھا ترہ اچھی چوک دنتی ترہ گو ہیڈو لکا رکھتے وہ صحیح میں کیسے میں نے دوستا اے مردم کے چوکن گئے ہوتی مات پتان آئین سزا چیئے اللہ تبارک و تعالی چی سزا آئین دنتی آکے ہیڈو لکا گئے ہوتی مات پتان ہوتی مات پتان حق ادا نہ کننتے. اولی چیز نبی صلی اللہ علیہ وسلم ہوتی حدیث فرمائنی گشتے الا اخبرکم بے اکبر الکبائر فرمائن نبی کریم صلی اللہ علیہ وسلم گشتے ما شما ربک شندرستان چی مسترین گناہ چیئے ما شما ربک شندرستان چی مسترین گناہ چیئے سہی رند نبی کریم صلی اللہ علیہ وسلم گو صحابہ گو بلا یا رسول اللہ گشتے بگو یا رسول اللہ چیئے مسترین گناہ گشتے الاشراک باللہ گشتے درستان چی مسترین گناہ ہماہی تو شرک بکنے اللہ کو تبارک و تعالی چیئے شرکا چی مسترین گناہ نہیں شرکا اللہ تبارک و تعالی ہچ دول نہ بخشی مردم دعا لوٹتے بغیر اللہ پلان پیر منا دا پلان فقیر منا دا عبد القادر جیلانی نزان کئی نامہ گرتے یا حسین یا علی اگر یا رسول اللہ یہ شرکی اگر ما رواں پلان زیارت سرا کشاں کول کتا ما پلان زیارتا رواں یہ درو شرکاں اللہ تبارک و تعالی شان بخشی گشتے گشتگی آئیا چی رن نبی کریم صلی اللہ علیہ وسلم زانے شرکا چی رن مسترین گناہ چیئے گشتے مسترین گناہ شرکا چی رن اما ہے کہ مردم وتی مات پتا تکلیف بکاں وتی مات پتا نی سر ظلم بکاں وتی ای مات پتا ای چی رازق نبا شرکا چی رن بچا اللہ تبارک و تعالی ارجا گئے وتی حقا مو مات پتا حق ہور کتا گشتے شرکا چی رن مسترین گناہ اما ہے اما مردم کے تکلیف کنتے وتی ماتا مات پتا وتی تکلیف کا این سر ظلم کنتے ای چی رن فرمائت نبی کریم صلی اللہ علیہ وسلم مسترین گناہ شہادت الزور تو شہادت بھی دیے پا دروگ تو زانے یہ چیز نبی تا بلے تو رو دروگ بند ہے پلانی گو منا دشمنی ہاں مرو شہادت دیں سائے مرکزہ اگر کیسی ہاں سرے میں شہادت دیں چیئے مائی دشمنا اگر منی پتا گو کیسی بتگی منی براتا گو موتی براتے امرابا موتی پتے امرابا پا دروگ شہادی دیں یہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی ایک مزنی سکے مزنی گناہی انی محکمہ ان کے رچی عجیبی چیز گندے چند پیسے وسطہ پا دروگ شہادت دینتے انچے مردم منی دوستا زندگی بر جیلا روتے ای شہادہ گندروگی دیکھے حدیث فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم روایت کتا طبرانی ابھی حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گشتے سائے مردم اللہ تبارک و تعالی
لا يقبل الله منهم صرفا ولا عدلا يوم القيامة. گوشت سائے مردما اللہ تبارک و تعالی ان کے قیامت روز حج قبول نہ کا، نہ آئین عبادتاں، نہ آئین فرضاں، نہ آئین نفلاں حج قبول نہ کنتے سائے مردم. صحابہ جس کتے یا رسول اللہ کجا میں بدقسمت کے اللہ تبارک و تعالی قیامت روز آئین حج اعمال قبول نہ کا. اولی مردم گوشت العاق لوالدیہ، گوشت مردم کے ظلم کا ہوتی مات پتا نہیں ذرا مات پتا نہیں حق ادا نہ کا، مات پت مرنتے ہیں یہ راضی نہ فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی حج قبول نہ یہ کر رہا چی ای حج اعمال قبول نہ قیامت روچا. نماز بکا، روچگی بکا، زکات بدا، حج بکا گا یہ مات پت میرا یہ سر راضی نہ ای حج اعمال قبول نبی. ما چشے مردم منی دوستان باز زانے مولا مردمانی دیما بلے مات پت ای چی راضی نہ اچھے مردم ہستی ما قرآن قسمی من خدای منزانا نے ہوتی مات جنازہ بھی نشتا چیا ہوتی مات پتانگو ظاہرے مات مرتا جنازہ بھی ہوتی مات نشتا کڑا کجائشی اعمال قبول با قیامت روچا ہیچ چیشی قبول نہ با. اولی مردم فرمائن نبی صلی اللہ علیہ وسلم العاق لوالدیہ. دومی مردم گشتے اما ہے المرأة المترجلہ آ جنین کہ وطار مردینان ڈولا کھاں مردینان آدتا کھاں سوا لباسا ہوتی گودان گورا کنگا اگر ہوتی عبارہ اگر ہوتی رواجہ وطانو مردینان ڈولا کنتے ہیں جنین اللہ تبارک و تعالی قیامت ہے اعمال قبول نہ کنتے. انی باز انچی جنک ما گندگی پتلول پادے انتے مچکان ڈولا افسوس بلوچان جوگ بھی ہستا پتلول پادے ہیں جنکا سبحان اللہ. بلوچ ولی دوستا مانچو زانتا انچی غیرت والا مردم بلوچ مانچی رستگا جنکا پتلول پادے ای بزاں اتارو بچکانی ڈولا چی کتا ایشی اتارو مردینان ڈولا کتا. نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی چی اعمال ہیچ قبول نہ قیامت روچا. وہ صحیح میں مردم اماہی صلی اللہ علیہ وسلم فرمائنی المکذب بالقدر مردم کی گشتے دنیا تو کارچی بے گئے اللہ تبارک تعالی لوح المحفوظ نہ لکتا گا بزا دروگ بندی گشتے یہ چیز مقدور نہ مردمانی سرا اللہ ایک چیز قدرت نکتا گا یہ چیز نہ لکتا گا لوح محفوظہ. یہ صحیح مردمان فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم اشان ہیچ اعمال قبول نہ قیامت روچا. دیکھیں ایک حدیث یہ فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم گشتے رقم انفو فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم بد دعائی دے گئی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سے رندہ مردمہ بد دعائی دے گئی گشتے آئیے پونز ہاکاں با بزا ذلیل بے دنیا. صحابہ جت کو کہی یا رسول اللہ کجا میں بدقسمتی کے چھو بد دعائی تو دے گئی ہے گشتے مردم اما ہے کیا یہ مات پہ تا یہ زندگی موجود بے با اگر دوینا چکسی پدا بھی ای گناہ معاف کنگ مبا جہنم برو بزا اگر یہ مات پہ تا یہ سبب نبی تا جنت پتر گے کیا گڑا ذلیل با چیا مات پہ ایک سببی مردم واسطہ کی جنت ببتری مات پہ تانی خدمات یک مزنی سببی مردم واسطہ جنت پتری. نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی آگا مات پہ تانی سبب جنت نبتر ذلیل بے با ای پونز ہاکاں بے با بد دعائی دے گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم. وہ فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم گشتے سائے مردمہ اللہ قیامت روچا آئی نچاری سائے مردمہ اللہ نچاری تے آئے تبارک و تعالی نچاری شی معنی ہمشی فرحمت نظرہ اللہ تبارک و تعالی سائے مردمہ نچاری. اولی مردم گشتے اما ہے کیوتی مات پتی ناراض کو تھگا بیچارے میری دوست حدیثاں درست نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گے اولی چیز مات پتانی حق اولی چیز فرمائیں نبی صلی اللہ علیہ وسلم مات پتانی حق درو حدیثاں تو کا گشتے مردمان چے اولی مردم ہمشے کہ مات پتی رازق نہ آیا چے مات پتی مرتگا آیا چے رازق نہ اے اولی مردم اللہ تبارک و تعالی یہ نیم کا نچاری تے قیامت روچا. دومی مردم نبی صلی اللہ علیہ وسلم فرمائلی المنان کو جامع المنان ہمیشہ اگر کسی مساعدہ کا کسی ضروری دا مساعدہ دا غریبی چیزیں نی مدام شگانی جا من تی وسطہ کتا من ترا داتا المنان شی عربیہ گشک بھی نبی صلی اللہ علیہ وسلم گشی اللہ تبارک و تعالی کہ ہمتے شیر نیم کا نچاری چیا وحدی کچھ چیزیں کنے اللہ وسطہ بکا مگو کہ مردم منی شگرہ بگرا مردم منی تعریف بکنا اے مردم کے شگان جانتے مدام مردم من کتا من ترا آرتا من ترا کارا لگائیتا من ترا زرد آتا فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی قیامت شیریم کا نچاری. و صحیح میں مردم فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم دیوث کہا گشک بیتے اما مردم کے غیرتی نہیں ہوتی چوکو جنینا نہیں سرا
جنین چوکے ارچ ڈولا دکا ننا میک اپ سرکی جتا سینٹ جتا سینٹ بو کجا روتے پتلون قمیصاں جنے کہاں ہر جگہ کھا رہے ہیں وہ تھی ڈولا بزش غیرت نہیں دیوس ہمیشہ گوشت بیتے کہ وہ جنین چوکن سر غیرت نہیں چھ بلوچانی مدام ابری دیوس پلانی دیوس مزنی زائی مردمہ گوشت بھی کہ غیرت ہی نہیں وہ چوکن سر. نبی صلی اللہ علیہ وسلم فرمائی شی نیم کبھی اللہ نچار تبارک و تعالی و رحمت نظرہ فرمائیت پدا ہمیں حدیث تو کا نبی صلی اللہ علیہ وسلم کچھ صحیح مردم جنت نفتی اولی مردم ہمائیں کچھ مات پہ راضی نہا آیا چی ای جنت نبتی رہتے ہیں مردم کے مات پہ راضی نہا فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم جنت نبتی رہتے دومی مردم کچھ مدمن خمر آکے شرابی مردم مدام شراب ہوا اگر بیمیریتے یہ حالتا جنت نروتے اور صحیحی مردم پدا فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم المنان ہمیشہ کے مردم شگان جا چیزی دانتی شگان جا منتی اس کا کتا منترہ داتا فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم اشانی ہچ اللہ تبارک و تعالی جنت نبتر شان اعمالا قبول نہ کنتے اور میری دوستا منگوشان بے بچہ انہیں وطارا مات پتانی بددعائی اچھی میے یا روچی مات پت ترہ بددعائی دیا چیہ مات پتانی بددعائی اللہ تبارک و تعالی واپس نکا. نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی مظلوم دعائی اللہ تبارک بددعائی واپس نکا. فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم اگر مظلوم بددعائی دا آئی بددعائی چست کنک بھی جنبرانی سرا آسمان دروازہ گئی اس تا پچ کنک با اللہ تبارک و تعالی قسم وارتی وتی ذاتے وتی پہکے ذاتے قسم ہوا مجھتے تی حق منزیرہ اے مظلوم نبی صلی اللہ علیہ وسلم کچھ گئی ارچ مظلومی بی توری کافری بکنی چھتو اگر مظلوم مات پت ببا قسم منا شانی بددعائی واپس نبی مات پت کبھی بددعائی ندا وتی چوکا داکا ای دل نترکی اچھے مات پتانی چوک منی دوستا آئے ہوتی پیری جوانی بو ہوتی مال داتا پیر بیتا نی چوک آئینی سارا جہل کنتی مردمانی دیما انچے عمال کنا کے مات پتانی سر جہل بھی بیتے نیچانی دل ترکیتے بددعائی دے وہ چوکا ہیچ ڈولا منی دوستا مات پتانی بددعائی واپس نبی یا کنچو مردی بیتا گشتے اسی چوک سکی شیطانی چوکی بیتا اے مرد صالحی مردی بیتا اللہ عبادت کتا مدا ان چوکی نصیحت کتا منی چوک اللہ عبادت بکا منی چوک گناہ مکا مدا منچو نصیحتی کتا یا روچی چوک زہر بیتا ہوتی پتا جتگی شہماتی چوکا ہوتی پتا شہماتی جتا ای پتا قسم وارتا گشتگی منا قسمی منی رب من روان اللہ لوکا ترا بددعائی دیا مودا گشتے پت شتا اللہ لوگا تبارک و تعالی بددعائی داتگی ہوتی چوکا گشتگی یا رب اشی ہمیں دست چست بیتا منا لگتا اشی دستا خشک بکا گشتے مرد حجاچی نیت کا ای مرد ای وشی چوکے نیم پورے خشک بیتا نیم پورے ہی چوکے بادا گیتا دا کہ امی ڈولا مورتا تحت سرا امی ڈولا بیتا دا کہ مورتا قسمی من رب اللہ تبارک و تعالی مات پتانی بددعائی واپس نکا ایش بکنے کسا منی وستا ایک مردی گوشتا یک مردی مؤمنی مردی صالحی مردی پیر مردی منی گمان نشتا گوشتا کہ منی چوک ماتر مرتی یہ چیزی گوش گیا مکسی وستا اینا گوشتا گوشتا بگو ابا چیئے گوشتا منی چوک منی چوکی بیتا ہی چوکا من زانا گوشتا اسی منا ساک بزا کتا اسی منا عذاب کتا اسی منی سر جہل کتا مردمانی دیما یہ معروفی مردی صالحی مردی در احترامی کنا گوشتے منی چو میں روچی صحبہ فجر نماز افادت کگا موتی دست برزا کتا گا ای مرد نی منا کسا ہے گوش گئی گوشتے میں موتی دست برزا کتا گا گوشتا یا اللہ منی چوکا ہدایت دے بدیے اگر منی چوکا ہدایت نہ دیے بکشی منی دوستان قسمی منی رب یکی روچا شی چوک مرتا یکی روچا شی چوک زانے چطور بھی مرتا بھی نمازی حالتا من نلوٹا مکشد کی چیئے حالتا یکی شپا شی چوک مرتا قسمی دونی دوستا پیر مردی منا گوشتا دیکھے یک مردی مائدہ شتگا اسپتال ایک بچکی زیارتا کرنے زیارتا خطرائی واڈا بیتا دا ایکسیڈنٹ بیتا میں شتگا بچکی زیارتا میں شی پیتا دا ملاقات کو منگو انشاءاللہ تی چوک وش بھی سا خطرائی حالتا بیتا ڈاکٹر نے گوشتا نہ بچی بلکہ ما تسلی دا پیت منگو انشاءاللہ تی چوک وش بھی گوشتے من چوک مطرح بوگشا من چوکا چی آرام لبیتا گئی چوکا منا تکلیف کتا یہ چوکا گوشتے منا تکلیف کتا منگوشا شر انشاءاللہ یہ چیز بلکہ آئی استا ایک عبرتی بیتے یہ چیز بلکہ آئی استا ایک عبرتی بھی اللہ مکوشتے انشاءاللہ زندگی بکا یہ چیز عبرتی بھی واسطے
ای ڈولا منی دوستاں اگر مات پتا مردم تکلیف کا اللہ تبارک و تعالی دنیا ای ڈولا کا میں گوشا منی دوستاں ودی مات پتا بے سنبھالے اگر مات پتا اللہ تبارک و تعالی شمارا بخشتا گا بے سنبھالتے واللہ یا کچے روچی کہتے ہوتی مات پتا نگندے یا کچے روچی کہتے شما ہوتی مات پتا نگندے شما مات پتا مرنتے آٹھ ایمانی اچھو پشومان بے آٹھ ایمان گوڑا پشومانی دردہ نوا واللہ منی دوستا آٹھ ایمان پشومانی دردہ نوا مات پت کے وفات با مردمہ جس بکنے کہ مات پتی وفات بیتے گا اگر خاص کر بچک توبہ بکنتے ہوتی مات پتا رنگ یکی ہمیں تمنا کنتے کہ مات ہوتی سرگا در بکنتے کبراچی من بوسائی بیدیا من مکشا اما من ماب کا اما من حقا بیل کا وتی دستانی دلا بکنتے مات پتا واللہ منی دوستا جس بکنے مردمہ کے مات پت نیستنتے مرچی تو ارچی ہستے ہوتی مات پتانی وجہ ہے مرچی منی دوستا ماں نظر نشتگا شمی دیم آواز کن گیا اللہ چی رن تبارک و تعالی منی مات پتانی برکتی منی سرا آیانی بدعائے برکتا مغشا مرچی ماں یہ حالتا رستگا منی مات پت منا چی وفات بیتگا الحمدللہ رازق بیتگا منی سرا اگر رازق ما بیتے ہونا مغشا مرچی ماں یہ جاگا نرستگتا واللہ منی دوستا منی مات مرتا بنا چی سک وش بیتا بلے منی دل گشتے کدی کدی برا یہ قبر حاکم بزی ووسا بدے آئی خبر منی دل گشتے حاکم بزی ووسا بدے جو سبے کلی منی دوستا مردمہ کے مات بدش نہیں واللہ خطرہ نکنتے باز مردم مات پت زندگا آئی خطرہ نکنتے آئی عبر دینتے مات پتا زیادہ انتے دستا جس کنتے انچے مردم ہوتی مات پتا نہیں ذرا وقتی کہ میرانتے تو زانے بھی مات پت چیئے تو زانے مات پت چی چیزے مات پتا اندورا کس طرح دوست نداری تے نا تی جنین وقتی تی جنین روتے ہیں یہ بدل کے تی چکرونتے ہیں یہ بدل کے تی مال روتے ہیں یہ بدل کے تھے مات پتا نہیں بدل لیے تھے مات پتا بھی سنبھالے آئینی بدل لیے تھے کدی بھی اللہ تبارک و تعالی دعا کرنا چاہیے مات پت زندگا آئینی حفاظتہ بکا اگر بیمار آیا سلامت بکنتے ورچی مات پت وفات بیتنا آئینی سر رحم بکنتے آئینی قبر ایک باغی بکنتے جنتے او آئین سے جنت الفردوس ہوتی نبی کریم صلی اللہ علیہ وسلم گما بکا او آئین اچھی مات پتانی چوک زندگا آئین نیک صالحی بکا وتی مات پتانی خدمتا بکننتے واللہ اعلم وصلی اللہ وسلم علی نبینا محمد دقیق حدیث یا فرمائت نبی کریم صلی اللہ علیہ وسلم گشت عمود الدین الصلاة گشت دین عمود نمازیں عمود چی چیزا گشک بیتے منی دوستا عمود اگر ترہ تنبوی بندگی ہیں تنبوی تو کہ ایک داری نیتے بلوچی گشنتی لاپدار بگر امی دارا تنبو نوشتتے امی ڈولا فرمائت میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ دین اسلام عمود نمازیں امی ڈولا کہ تنبو نوشتتے بگر ادارہ دین اسلام بھی نوشتتے بگر اسلاما اور فرمائیں جمدرو منی دوستان زانے ای پنچیں رکنا اسلام ہے شہادت نماز زکات روچگی حج ای پنچیں رکنا دین اسلام ہے رکن چی چیزا گشک بھی رکن ہر چیز مضبوط آزائی ایا رکن گشک بھی مرد میں مضبوط آزا چیاں دستا افادا اشا رکن گشک بیتے عربیہ ای مسجد تے رکن چیاں ای دیوارا چاریں ماگا ایک دیواری چسب بکنا مسجد پورا بھی پورا نہ بیتے اگر مردم ایک دستی فرما بھی مردم پورا بیتے آئی خلقت پورا نبی ہمیں ڈولا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں اے پنچی دین رکنا اے پنچی رکنا چی ایک اہم ترین رکن شہادتا چی رند نمازیں ابدو منی دوستان قیامت روچا سختیں روچا اترسنا کے روچا اللہ تبارک و تعالی فرمائنتے یوم یفر المرء من اخیه وامه وابیه وصاحبته وبنیه لكل امرئ منهم يومئذ شأن یغنیه فرمائنے اللہ تبارک و تعالی قیامتا مردم وتی براتا چیتا چی چوتی ماتو پتان چیتا چی چوتی جنین چوکان چیتا چی آروچا اچکی وشی اللہم نفسی نفسی یکی منا یا اللہ بچائیں دقیق آیتی فرمائنی اللہ تبارک و تعالی سورة المعراج توکا يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته وأخيه وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا ثم ينجيه فرمائنا گئے اللہ تبارک و تعالی گشتے قیامت روچا جہنمی مجرم کیا آئیے جاگا جہنمی گشتے یا اللہ منی جنین چکا منی مات پتا منی قوما سجی مخلوقاتا جہنم ببر یکی منا بچاریم آروچا فرمائنی نبی کریم صلی اللہ علیہ وسلم ترا اولی جست بیتے نماز ہے
آ سختیں روچا منی دوستان ترا چیئے جست بھی نماز ہے فرمائن گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشتا اور اگر نماز مردم قبول بیت گوڑا یہ سجی اعمال قبول با اگر مردم نماز قبول نہ بیت ہچ اعمال یہ قبول نہ بنتے تو اگر لوٹے زانے منی اعمال قبول بے گئے اللہ کر رہا انا وتی نماز بچار نماز تو پنچیں ٹیمبا کنے مسجد جماعت تو پنچیں ٹیمبا وتی نماز وان گئے گا انا اما ڈولہ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز وانتا اما ڈولہ تو وان گئے اگر وتی پت پیرکانی راہ گپتا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی صلو کما رأیتمونی اصلی گوشتا ما ڈول نماز بکنے کہ شما منع دیتا ما نبی کریم صلی اللہ علیہ وسلم نہیں تا چی ڈول نماز کتا بلے ای حدیث موجودا ما یہ سنت مطابق عمل بکنے ای سنت مطابق نماز بکنے گوڑا میں نماز قبول بنتے اللہ کے اللہ تبارک و تعالی صحیح چیز بنے دوستا سجی احکام سجی عبادت ہر چیز فرضی بیتا میں نبی امت محمد سرا دنیا تو کا بیتا اللہ تبارک و تعالی جبریل نازل کتا میں نبی صلی اللہ علیہ وسلم سرا بڑا اللہ احکامی گوشتگا میں نبی کریم صلی اللہ علیہ وسلم روچک زکاة حج ارچ فرضی مردم سرا ہستی